این نمیشه شکرت میره مخی خونه بریم های این نمیشه عزیز جان بخدا ای قزقیدی ای قزقیدی آخی این خورو ربی ات ای هوای توزه ربی دیدم هوای توزه تا های این نمیشه این نمیشه شکرت بیا بریم بس خب ای کاوگای بزن میپره کاوگ بزن بگو ای روت سفیده اول آدم شکار کنی یا یاد میگه بعد میخیزم در جانی ما زدی نمونده همی کاوگا ما شکار کنی ای عزیز جان نمونده همی یک کاوگا ما خشو شکار کنم ای برای او کاوگا زدن آدم میره اول شکار کنی را یاد میگیره ای نکی غم ای ترمیناتور کی باشه اوه ای دختر بود ایکو عزیز عروس دیوفتم ای در این منظرهای زیبای ما دخترهای زیبا هم بودایی Молодой человек, а вы знаете, что здесь нельзя стрелять в животных? Да? Ну извините, я не знал. Тогда пройдемте со мной. Ладно. Эй, ты трус, ты тоже пойдешь. Азиз, Рафтен. Я никуда не пойду. Здесь нормально. Азиза, бачана тарз махамаша хал мекунам. Папа, они хотели стрелять в животных, а я их поймала. Доченька, они наши гости. У них разрешение есть. Пока они здесь, они наши будут гостями. Ухаживайте за ними. Хорошо? Угу, хорошо. Вот так, доченька. Вернулась дочка. Дядя, простите ее, пожалуйста, она же не знала, что я ваш племянник. Да, Азиз. Дядя, я бы хотел побольше здесь побыть, посмотреть места вот ваши. Сколько хотите, побудьте здесь. Мы вам все покажем, красивые места, природу нашу покажем. Доченьки, они наши гости. Ухаживайте за ними, хорошо? Смотри, какие у нас горы красивые. Мне очень нравится деревня. زنینی لب شکر مرا دید و خنده کرد با کمال یک رویش دلی مرا بنده کرد حسن و جمالش مگو گوش از سرم کنده کرد خیرام و کپی دری رقصایی زبنده کرد بر دلم مرزنده کرد دو چشمانی چالایش هم رخساری زبایش آه مرا افسانه کرد مجنونی دیوانه کرد خوری بگو یا پری دلی مرا میبری عجب زبا دلبری تو با رقصی زبایت هوشو جانم میبری تو بیا با من بیمان عاشقم از دل و جان و دردی من تو درمان هستی تنها تو درمان
اینو زنینی لب شکر مرا دید و خنده کرد مرا دید و خنده کرد از حالم خبر داری مگر تو جفا کاری عشقی من در دل داری بگو یا کی نداری تازه گلی بهاری با دو چشمی خماری در دلم خانه داری ما کی مردم از غمت پروایی ما نداری پروایی ما نداری میروی تو سرسری رفتارت کپی داری عجب زیبا دل بری دل و جانم میبری اینو زنینی لب شکر مرا دید و خنده کرد مرا دید و خنده کرد با کمالی ابرویش دلی مرا بنده کرد دلی مرا بنده کرد حسن و جمالش مگو خوش از سرم کنده کرد خوش از سرم کنده کرد Ладно, дядя. Ладно, пока, дядя. Мы пошли. Дядя, пока. Пока. Передай. Обязательно. Тут приедет как-то надо еще один раз. Да. Время тут выберем. Хорошо, хорошо. Вы тоже берегите себя. Если не так, не обижайтесь. Все хорошо, вы помогли. Нормально. Спасибо, дядя, спасибо. Ладно, Айля, берегите Айля, себя. Айля. Мы поехали. Азиз, береги себя. Пока-пока, дядя. Азиз, Айка. Пап, они еще приедут. Это зависит от вас, доченька. Обязательно, доченька, приедут.